جی بالکل، اساں پہنچی آئے آں چاچا بشیر ہوراں نے کول، اور اساں آکھیا جی چلو بغیر ٹائم، بغیر وقت ضائع کیتے ہوں چاچا بشیر ہوراں نے گپ شپ لانے اور انہاں نی لائف سٹوری اساں انہاں کول سنساں اور انہاں نیاں مطلب کسے زندگی گزری ہے، کتھوں سٹارٹ کیتا نے، اے ساریاں گلاں اج چاچا بشیر اساں کی دسن۔ بڑا ہی اوکھا ٹائم انہاں کولوں کیتا، یقین کرو بزی سن بہت زیادہ، مصروف سن بہت زیادہ، اور میں ریکویسٹ کیتی کیونکہ دو ترے دفعہ آیا، ٹائم نہیں ملی سکیا، اور ماڑی بڑی خواہش سی، میں بہت مطلب چنگے لگنے، اس وجہ تو اے نہیں کہ اج تو میں 25، 30 سال تو اساں اتھوں آٹا پیانے آں، تے بڑی اچھی گفتگو کرنے، بہت ہی اچھے انسان نا، تے میں آکھیا چلو اج تساں کی وی انہاں نی گلاں سنائیے جی۔ السلام علیکم جی، سب توں پہلے اس بعد میں تقریباً جیڑا چکی نا کم ہے، یہ 70 یا 72 وچ تقریباً شروع کیتا خود۔ پہلو کالا انجن ہونا سی، وہ بڑے پتھر ہونے سن۔ اس بعد پھر دور بدلنا گیا آہستہ آہستہ۔ تے اس بعد پھر چھوٹا بھی نال انجن لایا ہے، چکی بھی ہے، رو بھنجنے نا بھی نظام ہے، تیل نکالنے نا بھی انتظام پورا ہے، اس دانے صاف کرنے نا بھی انتظام ہے۔ اور وہ جو کالے انجن ہونے سن، وہ کامیاب ترین انجن ہے۔ یا جڑا پتھر پرانا ہونا سی، انڈین پتھر کنے سن، وہ بہترین پتھر تھے۔ وہ آہستہ آہستہ ہن ناپید ہونا جانا، ہن اس نہیں جائی۔ دوسرا آ گیا لوہے نی چکی، جسی آنے ورٹیکل ہے یا دوسری ہے۔ تے ہن تقریباً اس نے نال زیادہ کم کیتا جائے۔ اس وقت، جس وقت میں کم پہلا ٹوٹل ایک میری مشین سی، ہن اس نی جائی کم از کم 15 یا 16 مشیناں لگیاں ہیں، چھوٹیاں، جس کی او پیٹر آنے۔ اس زمانے چ کلی چکی سی، اس زمانے زیادہ جڑا سو دانے لائے جانے سن، وہ گدیاں وغیرہ پر ہونیاں سن، یا کچھ آدمی سراں پر لائے جانے۔ ہن جبکہ موجودہ دور تمام موٹر سائیکل ہے، اس نے پر لے کے آ جانے بندے۔ تے اس زمانے بہت زیادہ کم ہونا سی، ہن کم برائے نام جسی کہہ سکنے ہیں، وہ رہی گیا۔ اس وقت 12، 14، 16 گھنٹے کری نے سی، اج کل 4 یا 5 گھنٹے کم کیتا ہے۔ ایک پرانا دور جو آٹا ہونا سی، وہ انتہائی چکی نہ پیسا جانا سی، گرم نہیں سی ہونا اور بہترین ہونا سی۔ اسی معمولی جا جڑا اس نے چکور یا چھلور جسی آنے، وہ تو چھانی نے ذریعے صاف کرو، بہترین وہ پکنا سی۔ جبکہ موجودہ دور چ گرائنڈر ہے، اس نے وچ جالی لگی ہے چھاننے والی، اس نے وچ چھلور جو کچھ بھی ہونا، سب اس نے وچ چلا جانا۔ آٹے چ بالکل وہ خاکہ بن کے چلا جانا۔ وہ آٹے چ وٹامن نے لحاظ نال وہ بہترین ہے، جبکہ یہ کافی ضائع ہو جانے اس نے، جڑے مختلف وٹامن وغیرہ ہونے اس نے، فائبر وغیرہ یا جو کچھ۔ اس تیل چ یہ تقریباً خالص تیل ہونا، لیکن جڑا ایک پرانا نظام سی، وہ جڑی لکڑ نی گھانی نے ذریعے نکل، وہ تیل بہترین ہونا سی، لیکن اس نی اوسط بہت کم ہونی سی۔ وہ منے چوں 8 کلو ہے، جبکہ یہ منے چوں 10 کلو نے لگ بھگ جڑا تارا میرا ہے، اس نال نکل رہی ہوتی ہے۔ لیکن یہ تیل تھوڑا مٹھا ہے، جبکہ سرسوں وغیرہ جڑی ہے، وہ اس نے بہترین، بہترین تیل اس نے جو نکل۔ تو کھائی سکنے ہو، اور بھی اگر کوئی ادر استعمال ہے تو بھی کری سکتے۔ کوئی نہیں سمجھ۔ نہیں، روئی نا کم تو ضروری ہے۔ سردیاں ہون تو ہر کوئی رضائی کی یاد کرنا ہوندا ہے۔ پتہ ہے، تے اس واسطے ایک انتہائی ضروری ہے۔ پھر دیہات وچ رہی گیا۔ اس نے علاوہ سلائی بھی کیتی جانی سی، لیکن ساڑے کول تو انتظام نہیں۔ جبکہ اکثر ہن گھراں چ لوگ ماڈرن ہوئی گئے، انہاں کول خود سلائی نہیں ہونی، وہ سلائی نی تلاش ہی ہے۔ اس واسطے فی الحال تو کوئی جدید مشین نہیں آئی جڑی سلائی کری سکے۔ یہ تو انتہائی ضروری ہے رضائی، سلائی۔ یہ نال ہر چکی پر تقریباً نظام چلنا۔ اچھا، مکی یہ دسو کہ تساں ماشاءاللہ میٹرک آپو پاس کیتا اور اچھے نمبراں فرسٹ ڈویژن تساں کیتی سی۔ تے تساں اگے ٹیچر بھی لئی سکنے سو اور مختلف شعبے چ جائی سکنے سو، تے تساں اس شعبے چ کیوں آئے ہو؟ کسی کا؟ اصل وچ اس وقت اگر چکی لگی سی، بھیا دوئے جی ملازم ہوئی گئے سن، گھر انہاں انتظام نہیں سی چلنا، اس وجہ نال میں اس چکی چ چلانی شروع کر دتی۔ تے اے چکی کیا سمجھنے ہو کہ تساں کمائی جڑی سی تساں نی، تے اس جڑے بھائیاں باہر کیتی، اس نے برابر ہے یا نہیں؟ نہیں، اس زمانے چ ہے سی، لیکن ہن نہیں ہے، کیونکہ اس نے نال ہے کہ ہر قسم نی چیز جڑی ہے، اس نی نسبت ہن کم از کم 20، 25 گنا زیادہ پر چلی گیا۔ اس وقت ڈیزل تقریباً 2 روپیے لیٹر سی، ہن خود تساں سوچو کتنے لیٹر ہے۔ اس حساب نال اسے طرح اور جیڑیاں مزدوریاں ہیاں، اس نے پر لاگت وغیرہ او بہت زیادہ بڑھی گئی، کیونکہ کم انتہائی کم ہوئی گئے۔ اس نی وجہ نال ہن تے صرف پیٹ پالی سکنے بس۔ تے پڑھنے نا پھر دوبارہ شوق نہیں آیا کہ اگے پڑھنا، چلو جناب؟ نہیں، اس ویلے حالات بھی، پڑھنے نا بہت شوق سی، مختلف کتاباں یا اس قسم چیزاں رکھی رکھیاں، لیکن کوئی استاد نہیں ملی سکیا۔ پر چلو، اس زمانے چ علامہ اقبال والے بھی سہولت میسر نہیں تھے، کیونکہ میں 72 چ فارغ ہاں۔ شوق بہت سی، لیکن کم ایسا سی کہ جنہیں جو امتحان تے دور ہے، کتاب اٹھانے نی فرصت نہیں ملی۔ صحیح۔ ہاں۔ تے تساں کوئی شوق اور اپنے کوئی کھیل تماشا کوئی اور اس طریقے؟ نہیں، میں سب نالوں اچھا ہے، ایک تے موسیقی پرانی کوئی غزل ہوئے، او تے یا کتاب، کوئی بھی کتاب مل جائے، جیڑی مطلب اسلامی ہوئے یا تاریخی ناولٹ وغیرہ، خاص طور نسیم مجازی نے بہت زیادہ پسند کرنا ہوتا، اور تقریباً سارے ہی انہاں نے تقریباً پڑھے۔ ٹھیک ہے۔ تے مطلب کہ آنے والے وقت وچ تساں کیا سمجھنے کہ تساں اے مشین وچ اس نے چ گزارا کری سکنے یا مشین وچ کوئی بہتری آنی سکنے ہو، اس کی بہتر شکل؟ ہن تو موجودہ دور ہے، جدید سوں جدید آ رہی ہے مشیناں مختلف قسم دیاں، لیکن بہرحال اس نے کوئی خاص چینجنگ کرنے نا امکان کوئی نہیں، کیونکہ کم گھٹی گیا اس وجہ۔ صحیح، اگر یہ تساں مشین اگر اپنی سڑک اپر کری جاؤ، اگر سڑک نیڑا کری جائے، کیونکہ گراں وچ ہے، تے پھر کیسے بھی کوئی اور بہتری؟ کچھ اس نے کچھ مسائل بھی ہوسن، لیکن اس نے جو یہ کاروباری لحاظ نال کچھ فائدہ بھی ہے، اس نی نسبت اتھا زیادہ کم ہوئی سکنا، لیکن کچھ اور بھی کاروبار مسائل ہوئی جانے اس نے نال، دور جانے نال۔ یہ تے گھر وچ بیٹھے ہاں، اس ویلے اتھا جاساں، روڈ پر جائیں گے تو اور بھی مسئلے پیدا ہوئی جاسن۔ کوئی پرانے دور نا کوئی اچھا جا واقعہ، کیونکہ تساں کی کم از کم 60 سال ہونے لے تساں اس مشین، 50، 60 سال ہوئی گئے تساں مشین لئی ہے، تے بڑے بڑے دلچسپ واقعے بھی ہونے، بڑے بڑے بزرگ اچھنے، تساں کول لوگ اچھنے، تو انہاں نے حوالے نے کوئی ایسا واقعہ جڑا اساں اپنے انہاں لوکاں کی سنا، ناظرین کی سنا۔ میں زیادہ تے نہیں سنانا، اتھے ساڑے کول پنڈ ہے ایک، پاری باڑی جسی کہنے، اتھے نے ایک حاجی صاحب سن۔ او غلطی نال نا 4 آنے می گھٹ دئی گئے اس زمانے چ۔ گھر گئے پیدل، اتھوں کم از کم 7، 8 کلومیٹر نا فاصلہ بننا۔ شامی او پھر واپس آئے، کہن لگے، "تو حساب غلط کیتا۔" میں کہیا، "کیوں؟" انہاں کہیا، "4 آنے تو گھٹ گھندے۔" میں حساب لائی پھر میں دسیا۔ میں کہیا، "جی میں جلدی چ۔" اس زمانے چ اس کی آنے ایمانداری۔ واہ۔ ہاں۔ تے اس تو علاوہ کوئی اور کوئی گپ شپ، کوئی باوے ایسے کوئی مزاحیہ کوئی گپاں شپاں لانے؟ باوے مزاحیہ بہت سارے سن۔ ہرگدا پر گرنٹے نے راجہ الکدر سن، ایک فقیر محمد سن، گرنٹے نے، جڑے بہت پر مزاح اور مخلصانہ جی گفتگو کرنے ہوندے سن۔ تے انہاں سوں بہت گپ شپ لائی نے سی انہاں۔ صحیح ہے۔ تے کیا سمجھنے ہو کہ تساں جڑا اے اج کل جڑا جدید دور ہے موٹر سائیکل نا اور کھوتی نے دور جڑا، یعنی کہ گدھی پر جڑے لوگ آنے ہونے سن، تے اس لے زیادہ چینج کری تے لوگ اچھنے سے، ہن موٹر سائیکل بھی ہونا، پھر بھی لوگ نہیں اچھنے۔ اس نی کیا کوئی وجہ تساں تکنے ہو؟ نہیں، اس نی وجہ ایک تے روڈ پر جڑے ہونے نا، موٹر سائیکل والے روڈ پر چلے جانے۔ نمبر 2، اس زمانے چ موٹر سائیکل تے میسر نہیں سی ہر بندے، دوا روڈ بھی نہیں سن، کچے روڈ سن، موٹر سائیکل بھی چلانا مشکل سی۔ دوا اس زمانے چ لوکاں کول کوئی فرصت بھی ہونی سی۔ دوئی بچت کرنے نا انداز سی۔ ایک موٹر سائیکل پر آنے کم 100، 150 روپیہ تو آنا، پٹرول خرچ سی، گدھی چ تو کوئی نہیں، لیکن ہن گدھیاں ہے ہی نہیں، کسے رکھیاں ہی نہیں، کم گئے نہیں۔ ہن بار برداری نوں تاں ہی ملک ساڑے چ کئی پٹرول نال بحران پیدا ہونا کہ ہر چیز اساں ڈیزل پہ کریے۔ اگر اساں پرانا معیار برقرار رکھیے، ہل وغیرہ چلائیے، تے ٹھیک ہے، نال ٹریکٹر وغیرہ چلاؤ، لیکن ہل بھی چلاؤ، کچھ ہتھاں نال کم کرو، تے اس ملک واسطے بھی بہترین ہوئی سکنا۔ بہترین۔ اچھا، کوئی ایسی کوئی گل خاص کری تے آٹا چکی آلی مشین، کئی لوگ تساں نے ویڈیو تکسن جڑے اپنے تساں نے آکھی سنے پیٹی بھرا نے آٹا چکی آلے، تے انہاں واسطے کوئی پیغام یا اساں عوام واسطے کوئی پیغام کہ اساں کی کس طرح احتیاط، کیڑی کیڑی چیزاں نی اساں کی احتیاط کرنی چاہیے اور آٹا چکی آلے کی کوئی پیغام دینا چاہو اس حوالے نال؟ آٹے چکی آلے دی پیغام ہے کہ ایمانداری نال کم کرو۔ دوا عوام کی ہے کہ دانے ہمیشہ خشک کری کے پسواؤ۔ عموماً ساڑے ہاں جلدی چ اس لے کنک کٹھی کیتی جانی، اس نے چ گولیاں وغیرہ ڈال دینے ہاں۔ وہ گولیاں محکمہ زراعت نے یا ماہرین آنے، اس کی دھوپ اور ہوا ضروری ہے۔ پہلی کوشش کرو جب دانے سٹور کرنے ہو تو انہیں اچھی طرح خشک کری جائے۔ دھپ وچ۔ اس بعد انہاں کی ذرا ٹھڈا کری کے پھر کرو۔ اس بعد گیس والی گولیاں ڈالیو، لیکن جس وقت پسوائی واسطے کڈنے ہو دانے، تو انہیں لازماً ہوا دھپ لواؤ۔ یہ وقتی طور پتہ نہیں چلنا، لیکن پیٹ نی بہت ساری بیماریاں، تساں کسے ڈاکٹر نال گل کرو، تساں دسی یا محکمہ زراعت نا آفیسر ہے، وہ بہترین تساں دسی۔ ٹھیک ہو گیا۔ چلو، بہت بہت شکریہ چاچا بشیر، تساں نال گفتگو کری تے بڑا مزہ آیا، اور ماڑی بڑی خواہش سی، بڑی حسرت سی کہ تساں نال گفتگو کراں۔ مہربانی۔ اور واقعی تساں، جس طرح تساں نی گفتگو ہے، دل کرنا کہ سننے رہیے اور لوکاں کی سنانے رہیے۔ تے اللہ سوہنا تساں کی بہت ساری عزت دے، صحت دے اور تساں نے رزق کی برکت دے۔ تے اس نال ہی سبھاں کول اجازت گھنساں جی، اللہ سوہنے نے حوالے جی۔ مہربانی۔